جمروينا نكوعنا بيت እግዚአብሔር بسلام لنحنن مصاهم እግዚአብሔር ይመስገን أبقدمي بمسكنا خنقربنا እግዚአብሔር ይመስገን هاليلويا نسو يحللكم يمويلو نخلو حليتكم أو دقوو هاليلويا نتيز حليلنا أملخ هاليلويا نتيز قدسنا እግዚአብሔር هاليلويا كم مرعت عينو زكنا خننا أملخنا اسكي أبقدمي بمسكنا نقرب هاليلويا أبدكيتاتو بمسكنا هاليلويا أبعد أدون بوداسي اتوو يبلنا እግዚአብሔር ቃል هاليلويا نمسكنك እግዚአብሔር بزارفت زيا نسخا أملخنا إخامو نمسكنك እግዚአብሔር مسكنا تراي قنقنا እግዚአብሔር زغودلنا ነገር የለን እግዚአብሔር እግዚአብሔር محرتك هاليلويا لوهاتك فقرك حليوتك أبتصبح انبزا بزيحلنا إمونا مسكنك هالونا እግዚአብሔር هاليلويا من يخمخ እግዚአብሔር بمحرت من يخمخ እግዚአብሔር بتلقي هاليلويا مسكن نبلك هالونا እግዚአብሔር ስለተቀደሰልና እግዚአብሔር هاليلويا من قدنا تسلطلنا እግዚአብሔር يسوس نمسكنك اسك بقالات كنافركم لእግዚአብሔር تمسكن እግዚአብሔር كل خبخاي እግዚአብሔር كل خمحرتك اسكنبلو هاليلويا هاليلويا محرت እግዚአብሔር አይተወደንሞ ጥራሽ ዘይጠፋኹም ሲ በጸጎዩ ተባሂሉ እግዚአብሔር ይመስገን ስለ محرቱ هاليلويا ስለ ለውሃቱ هاليلويا يسوس نمسكنك هالونا محارن ጸጋውን አምላኽ نمسكنك هالونا بمحرت እግዚአብሔር ملو ዝኾንካ እግዚአብሔር نمسكنك هالونا እግዚአብሔር ዓብይ خنስኻ እግዚአብሔር هاليلويا نحدكو አይትንዕቕኒኻ እግዚአብሔር ንጭፍሉቕ ሳምብቆ ኣይትሰብሮን ኢሉ ንዝተክኽ ጥዋፉን ኣይተጥፍኦን ኢኻ ተባሂሉ ተጻሒፉሎ እግዚአብሔር እኳ ተድምቆ ደኣ እግዚአብሔር እኳ ተብርሆ ደኣ እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ተመስገን የቋንቋና ጎይታ ተመስገን ስለ ምሕረትካ ሃሌሉያ ንስኻ ተሓሊልና ኢኻ ሞ ተመስገን ትቅደሰና ኢኻ ሞ ተመስገን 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 ንብለካ ጎይታ دكيمنا دكاكيمنا نبارخو اللونا سمكا እግዚአብሔር ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ካብ ከናፍር ጥበራ ዘይመፀ እግዚአብሔር ካብተን ከናፍር ጥበራ ዘይመፀ መስዋዕቲ ምስጋናና እግዚአብሔር أمقدسك مليو يفسس እግዚአብሔር ካብ ልብና ዝፈልፈለ እግዚአብሔር أمقدسك مليو يفسس هاليلويا هاليلويا اسخا اسفاي ملكان كبلني كجنغ نفسي أبيالو اتيام لخكا النابلة كباج ولي سلام
ከባጭ ወለይ ጸላይ አነግና ሓልዮተይ ኩሉ ናብ ኢየሱስ أودقله عيتربيني أملاخي أيكون له كرسعني عليكنا حليوتي كله نعم يسوس أودقله عيتربيني ተመስገን እግዚአብሔር ስለተቀዳስነትካ ተመስገን እግዚአብሔር እሽሻይ ትብለናኒ እግዚአብሔር ኩል ጊዜ ምሳና ይኻሞ ተመስገን ተሐሊልና ይኻሞ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከነምልኾይና ድማሕጅ ሃሌሉያ እግዚአብሔር ንስኻ ኩል ጊዜ ምሳና ይኻ እግዚአብሔር አይትድቅስን እግዚአብሔር ስለና አይትዳኸስን እግዚአብሔር ሃሌሉያ ነምልኸካ እግዚአብሔር ስለ ሓልዮትካ ተመስገን ስለ ፍቅርካ ተመስገን ሃሌሉያ ንእግዚአብሔር ከነምልኾይና ሃሌሉያ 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 ኢየሱስ do
يفكروا أنس يفكروا نزل عولمنا حلف علوان أنس يفكروا نزل عولمنا حلف علوان أنس يفكروا أباتاوي فقروه زينو زيبك كما دن ولود غيرو يتحقق تعدي لي ولود أملاخ مخالي سدلني كل بعلو يحلم لي تعدي لي ولود أملاخ مخالي سدلني كل بعلو እግዚአብሔር ስለ ፍቅርኻ ተመስገን እግዚአብሔር ስለ ሓልዮትካ ክብር ንዓኻ ንህበካ ኣለና እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ አሎኒ ስለይ ዝሓሊ አሎኒ ዘመነይ ዝባር ተመስገን ጎይታ ስለ ሓልዮትካ ተመስገን ስለ ተገዳስነትካ ተመስገን ስለ ፍቅርኻ ተመስገን እግዚአብሔር ምስጋና ይቋንቋና እግዚአብሔር ሃሌሉያ አቦና ስለ ዝኾንካ ተመስገን አምላኽና ስለ ዝኾንካ ነመስግነካ እግዚአብሔር ኢየሱስ ተባረክ ገናን እግዚአብሔር ክንዝምረሉ ኢና ሃሌሉያ ኢየሱስ
ኢየሱስ ኢየሱስ ምንጭ ሰላሜ ኢየሱስ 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 ምንጭ በረከት ኢየሱስ ኢየሱስ
كنصلينا እግዚአብሔር አምላክና ዜና ነኽብረካን ነመስግነካን አሎና በዝን ጎዚ አባጽድካ ክንርከብ ዝረዳእካና ኣብ ዕድሜና ዝመዓልት ዚ ዝወስኽካ እግዚአብሔር ከምታ ኣብ ቃልካ ተጻሒፉ ዘሎ ህይወትን ትንፋስን ኩሉ ነገርን ንኹሉ ዝህብ ኣምላኺው ተባሂሉሎሞ ህይወት ዝሃብካና تنفاس زهابكانا كل نجر زدلينا زهابكانا جيبير أملاخنا كبرن بكالونا باخاينا ننبر باخاينا زلونا باخاينا نوساوس جيبير بتسقاخان ننبر لنا موغويتا كبرن بكا جيبير أملاخنا زمعلت زيافلي تمعلت قبرلنا تسقاخان قبل الله معلت تخون قصاراتنا زفتح الله معلت تخون صلماتنا زبرها الله معلت تخون حيل خان ري الله معلت تخون مدحان نري الله معلت تخون بمنفس قدوس نملا الله معلت تخون فليت معلت قبر لنا جيابير املاخنا كم تن كلن معلتات تقصيرات حلف معلت تراي تخون ملكت نقبر الله معلت تخون لنا جيابير املاخنا كل خبرنا خايخون نمزمران نبارخوم اللونا بركة بالعل بركة كاب سماي زغونا بركة فلي زغونا تسقى فلي زغونا حيلي بالعل يوم يورد يقلقلونا اللو أبكد ميخاخن قرب يدقفونا اللو مو وقويتا تسقى ختبزح اللهم نتسل اللونا قويتانا ناملاخنان كل خبري ناخايخون جابير أملاخنا سلخ كل نجار نبارخك حج دما قويتاي كابت ذهب كنا عشرنان مبانان كنهب تدالينا لنا مو نخلو هياباتنا جابير أملاخنا كمعز مسوات كيرك خد قبلو نصلي جابير أملاخنا جزينا كل بقى خاص تبارك يخون مسانا سلزلقا تمسكن بشم يسوس آمين كبرنك جابير يخون آمين جابير مسجن عشرنان مبانان نابنا خلنا قدم زلونا آقايش سلام كنبلينا نمجمر يا جزيز موسو بزحت آقايش اللونا تمالي graduation نيرو سلازي بزحت بيت سبي ومت يومنا زلو نخلهم سلام كنبلوينا بحد جزيز شمو منا تسوعنا حد خليت خين بال دا حونا سرقة المازنيت لبزل لكم مسئل سازل لكم بيمان زل لكم كأخل خاتكم أجايش كابزل لكم حفل we want to see you stand up all the guests كبرنك زيابيري خون كبر حقبتها متيوم كبرنا أملاخي خون نقعد حان متاكم زيابيري بارككم بمرايكم حقساتنا كبرنا أملاخي خون أبزل لكم مقفلون جابير بارا كم تقول لك زين قبرو تعشرنا المبانا النازر خلو نتهم تقانا زلو مسانا زلو نعخا بيتك زيابير بمرأي حقوس إلى اللخو تباهي لكم قدوس مساع عام كتساع عامو سلام كتباها لك زي أخبركم ايه نعخا بمرأي بيتك زيابير تحقوي سلقو تحقويسكم اللهم إلي حسب كبرنا أملاخ يخون
حنت مصحف تريف الله خابتناي بقداماي زنغركم بهالبي تبل ني حدا حاو يوسف الله كان اوكي نعخا بقى قرم يوسف وسيد وايو هاي موداتا نيرا كبرن እግዚአብሔር ይሁን ካል መተንባህታታት ብዙሕየ ብለይን ተዘሓለፈ ዝበልኮ ብፍላይ ኣብ ዝወርሕ እዚ ኣብ ወርሕ መይ ዘለና መደብ ሰብ ሓዳር ዕለት 30 ካብ ሰዓት 5 ፒኤም ጀሚሩ ኣለና ኣይትረስዕዎ ስለዚ 30 ርሑቕ ከይመስለኩም next week ያ ማለት እዩ ትመጽእ ዘላ ቀዳም ያ ትኸውን ዘላ ስለዚ ትመጽእ ዘሎ ቀዳም ናይ ሰብ ሓዳር ኣገልግሎት ኣሎና እቶም ዘገልግሉና ተዳልዮም ማዕድ ቀሪቦም ክጽበዩናዮም ስለዚ ኩላህና ልብና ዳሊና ክንበልዕ ክንዕጠቕ ክንምከር ክንመዓድ ንምጻእ ንሕናውን በዓላትናውን ቶም ንመጽእውን መኸርቲ ክንከውን ንኽእል ኢና ካብ ነፍሲ ወከፍ ሰብ ኢና ንመሃር ጸጋብ ኩሉ ስለ ዘሎ ካብ ጸጋ ክንማቐሊና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን መርዓ ዲቦራን ካሌብን መርዓ ሳሮንን ሜሮንን ከዓ ኣብ ጁን ክኸውን እዩ ኣብዚ ቸርች ይኮነን ዝኸውን ስለዚ ጌሽና ኢና ኣብ ሜክሲኮ እዩ ዝኸውን ኣብኡ መርዓ ክህልወና እዩ ስለዞም ኣሕዋትና ጸሎት ግበሩ ኢኹም ብግቡእ እግዚኣብሔር ነቲ ፕሮግራማት ነቲ መደባት ነቲ መገሻታት ኩሉ እግዚኣብሔር ክሓልፎ بسلام كيدنا بسلام كنملس بدحريقه حدارهم كا እግዚአብሔር كحالفو صبو حدار كغبرو እግዚአብሔር زخبرلو بيت كسرحو خولو ندقنا كنصليلهم إنا كال ابز زمص زلو جون باستر سامسوم كاب عد انجليز كمصيو كغلغلنا كلته معالتي نادالت على 20 شوعاتن على 26 شوعاتن جون على 20 شمونتن كان دقنا يانغ ادلتس كغلغلوميو اب جون كان مجمريا معالتي جميرو كاب على حاده صومن صولتن باحات زتاوجلو سلازي the whole month June for prayer and fasting ناي صولتن ناي صومن غزي كم زخونه تمديبلو مشت كاب ساعه 5 بي ام ساعه 6 بزوم تراخيبن يصليين كل سبب أبو أتيو كتسلي كم زخل حبيرنا اللوا أب كالندرنا نحزو قال بزح سلا زخونه بمعلتو مسمى سخنا غروكم صباح كند نجر الله لنا صباح دقنا زدالو و ناي انتاي زلو زيناي fundraising for young adults retreat صباح نغو غويا walk allo ab komo ترخيبنا ووكن قبرينا عندنا بريكفاست اب تشرش allo خاب ساعات 10 فرغان allo دي ساعاتاتو تزي تغاغي نغو ساعات شمونت ساعات شعات تبيلو خا ووكن قبرينا it's good for your heart نلبنا صبق سلا زخونه متينا غويا تغويو توم منسيات كتغويو عدل نبكم توم ارغو تخا ووكن قبر مالتي كما باغوبيه قسنا بلنا وكن قبر سلازي كل خاتكم عدماتكم زياده كل جنتم دقنا تي زغبرو زلو كونفرنس كاب زعدو صيلوم نتوسنن سلست معالتي ناي قال املاخن ناي صلوتن غزي خهلوميو نصلي يلوم እግዚአብሔር አብ خراخبوم منفس قدس كراخبوم ገለ ነገር ሒዞም ክመጹ ገለ ለውጥ በህይወቶም ኢየሱስ ተገሊጽሎም ባዕሉ ርእሱ ገሊጽሎም ጎይታ እንጎይታ ረኺቦሞ كموصو نصلي يلوم seriously نصلي يلوم እግዚአብሔር ክረኽቦም بصلوت ጥራይ ዘይኮነ ፋይናንስ ካሓገዝ የድልየና ኣሎ ኢሎም ብናቶም ኢኒሺዬቲቭ ፋንድሬዝ ዝገብሩ ዘለው ስለዚ ሓገዝና ካንርእዮም ፍቅርና ካንግለጸሎም በቃላትን በግብርን ፍቅርና ንግለጸሎም እግዚአብሔር ካ ዝገብሮ ነገር ኣለዎ ክብርን እግዚአብሔር ይኹን ቀጽሉ ቃል እግዚአብሔር አምላክ ከመጸናዩ كلاتنا خابت زلنا يحفك نبلينا مو حاونا يسيف مانا يخجلجلنا جن حدا أواج بحنس أكوينا كن أوجينا مصحف قدسنا حيزنا مصحف قدس كلام الله كم زخونه بملو لبنا خمنا أمنو أوجنا نبقى لجزيابير كن كيدنا كلنا مصحف قدسنا
حسكاد الله مصحف هو عزدا ويف نقبره إذا مصحف زي زقرمكم كندي زمانات تحسوا كندي قدلات كندي فتنات تحسوا زمانات حليفو يابانا بتشيو أكاتيلهم يوم عندي دم يوم تفلالي نجر جيروم يوم فحكبلوا فتشينهم كحواوس وفتشينهم بزح نجارات جيروم أملاح جنا أمونيو نهزبو زاربولو زيابير زسرحو نصوص لزغنة أبانا بتحله نخلو تحسو نايقان انت حساب أيكونن ناي سيطان حساب أيكونن يحسوت ممهاران حساب أيكونن نايق زيابير حساب قن كوينو سلازنتاينا نبل أباي بتحس قالك زيابير أي برزنيو أباي بتحو قالك زيابير أي سعرنيو سلازن احنا بملؤ لبنا آير الناس سمعه كل الناس سمعه عالم الناس سمعه إذا بزت صحيفة زلو منفس እግዚአብሔር ዝነፈሶ ጽሑፍ ካብ አምላኽ ተዋህበና ምዃኑ ክንውጅና ክብርን እግዚአብሔር ይሁን ኩላና በሐንሳ እዚ መጽሐፍ ቅዱስ እዚ አይሰማዕኩን እዚ መጽሐፍ ቅዱስ እዚ ናተዩ እቲ አቡ ተጻሒፉ ዘሎ ኩሉ ግና ቃል አምላኽ ከም ዝኾነ بملؤ لبي أمنوه قال لكم سسقيلكم تراتروا ديكم ويس حافيركم يخم ده أبكال ده حفر براب سايت حفروا أي حفرني بكلام لا هاي حفرني بوانجلي حفرني لهار يا باولس بوانجلي حفرني بكلام لا هاي حفرني كبرته يقال أملاخ حيلي يقال أملاخ دقفه يقال أملاخ متسننعي يقال أملاخ مقبي يقال أملاخ بيوت زنبرن نسيو قال እግዚአብሔር زلوتني زسرحني እግዚአብሔር زريني مقدي زمرحني برهاني قال እግዚአብሔር كبرن እግዚአብሔር يخون آمين ويتبارك كوفن بلنا ويتباركم ኢየሱስ ጎይታይ አሜን ሃሌሉያ ብሩኽ መዓልቲ ጎይታይ ባርኩም መዛሙራን እንድዒድ ኩልኻትኩም ከማይ ተኾንኩም ፍሉይ ዝኾነ ረፍዲ ዘለና መንፈስ አምላኽ በኃይሊ ኣብቲ መዝሙር ፍለጠካ እዩ ሊፍት ትገብር ጎይታይ ይባረኽ ኢየሱስ ጎይታይ አሜን ኢየሱስ ኣብ ልዕሊ ኩሉ እንታይ እዩ ጎይታ እዩ አሜን ቃል እግዚአብሔር ክዛረብ ኮሎስ እንታይ ኢሉ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን አሜን አምላኽ ምሳና ተዘይነብር ይበል እስራኤል አምላኽ ምሳና ተዘይነብር ሰባት ክትንሱና ከለው ሕርቃኖም ማብልዕና ክንድድ ከሎ ብህይወት ከለና ሙሓጥና ነይሮም ማይ ድማ መጥሓለና ወሓይዝ ድማ ብልዕልና ማሓወሓዘ ነይሩ ዕቡይ ማይ ድማ ብልዕልና ማሓለፈ اتمنشات أسنانهم كنكون زي وفينا እግዚአብሔር ይባረክ نفسنا كم عف كم مفنترا هداناي أملتت مفنترا تبتك نحنا دما أملتنا ريديت ناس بتسمعين مدرن زجبرة እግዚአብሔር إيو آمين آمين أملاخ مسانا تزين برسي أبزي محلنا يسوع قويتاي أملاخ مسانا الله يسوع قويتاي هاليلويا أملاخ مسجن درجة ورحون إذا لو ما عتين نقول قولو يحاسبون يستنتون النيرة እግዚአብሔር እንታይ ደሊናሎ አብዘበንዚ ከማመንቲ ቦርደር ክልወና ቦርደር ማለት ኣብ ከላይ ቆሮንጦስ 6 ካብ 14 እስከ 18 ዘለይናሎ ማዓልት ክንማር ርእስኻ مفلاي مال الدماء رزقا نجزابير مقداس حج بوردر على مالتي أبز مدرز خنبر كلنا بوردر على الناس ذي حلف كيح مسمار على مالتي ويتاي بارك كلنا كابزل لنا يخن تسينا أمه نتاج صحفت بيبنا بتصحف مسارة كيدنا أملاق مسكن يسوع قويتاي آمين
اسكلهم بحنسا امين بلو يسوس غويتايو يسوس غويتايو يسوس غويتايو امين غويتاي بارخ يسوس كمصيو عويلك امين اجوها دكتور كتكون تمهارت ليخا كاب دكتورنا زعبي كبرت افتلع له امين امين يسوس غويتايو كمص قريبيو يسوس غويتاي هاليلويا اب كلاي قرنطوس معراف شدشته كلاي قرنطوس معراف شدشته كاب 14 سقع 18 زلو كنرينا املاح مسكن مسايان بوبو بغويتا بيسوع كريستوس سم كمببه مستوم زي امنو اب حد ارعوت ايتصمدو مالت نصدقن حاتياتن انتاي ارخيبو ويس نبرهان مسصلمات انتاي حبرت አለው ክርስቶስ ምስብልያል انتاي مسمع አለው ويس ناماني مزي اماني انتاي ገዳ አለው مقدس املاح مسطاوታት انتاي سممع አለው املاح አባታተም ከነብር አባታተሙን كمالالسي انا املاخم كونيه نساتون حزبي كونيوم كم زبله نحنا بيت مقدس ياو املاخينا سلازي كما خلم وصون تفلين كما خلم وصون تفلين رؤسكم ايتنكيو انا رخصون ايتنكيو اناون كقبلكم ايه يبل እግዚአብሔር ሳርስተናሳ كما خلم وصون تفلين اوكي دبليد ما يتنكفو بلنا له ጎይታ ይባረክ እንጸልይና ቅዱስን ዘላለማዊ ብሩኽን ዝኾንካ እግዚአብሔር አምላክና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ክብር እንበካለና እግዚአብሔር አምላኬ ኃይል ስለተሃብካና ነትያው ቃልካ ክንሰምዕ አቤትካ ክንመላለስ እግዚአብሔር ጉልበት ስለተሃብካና ሐለፋ ሁሉ ግን ስምና መጽሐፍ ይወስ ስለጻፍካዮ ነመስግነካለና እግዚአብሔር አቦዬ ምንጭ ናይ ሁሉ ጽቡቕ ንስኻይኻ ምንጭ ናይ ሁሉ ሐቅ ድማ ንስኻይኻ ምንጭ ናይ ሁሉ ክብረት ንስኻይኻ ሞ እግዚአብሔር አቦዬ ዘይነጽፍ ምንጭ ወሃቢ አምላክ ሰማንካ አሚንና ድማ ነመስግነካለና ሕጂ ድማ መንፈስ ቅዱስ ቃልካ ክትምህረና አውሽጥና አትዩ ድማ እግዚአብሔር ክፈሪ በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና ንነፍስ ወከፍና እግዚአብሔር ጠምት እሞ እግዚአብሔር ዝጎደለና ምላ እግዚአብሔር አቦ ተስፋ ዝቆርጠት ነፍስን ተላ ተስፋ ክሕደስ ዝተሐለለት ነፍስን ተላ ድማ ኃይላ ክሕደስ በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና እግዚአብሔር አምላኬ ከምት ዝግባ ነዚ ቃልካ ዝኸይስማዕ በተፈላለየ መንገዲ ዝዕየ ዘበለ ብናይ ጸልማት ኃይልታት በክርስቶስ ኢየሱስ ዝተአሰረ ይሁን በሐሳብ ካብ ቦታ ዝዘውጽ ናይ ያጋንንተ ኃይሊ በክርስቶስ ኢየሱስ ስልጣን ዝተአሰረ ይሁን እግዚአብሔር በህላውነትካ በመላእት ይተንክፈና ሎሚ ከይተተንከፍና አይኑጻ ደቅና ከይተተንከፉ አይውጹ እግዚአብሔር አቦዬ ዓለም ትፍለጥ ናትካ ምዃንና በክርስቶስ ኢየሱስ ስለትገብር ድማ ነመስግነካለና ኩሉ ክብሪ ኩሉ አምልኾ ኩሉ ስግደት ንስኻ ጥራይ ውሰዶ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ጎይታ ይባረኩም ከፈሉ ሃሌሉያ አሜን ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ይኔ ያለው ተመጽሐፍ ሮጊዳ አርስና ከም ታዝበልኩም ከማኸሎም ውጹን ተፈሎይን ናይ ምፍላይ ጊዜ ዶብን ንሕንጽጦል ጊዜ ክንፍለ እግዚአብሔር ይደልየና እዩ ምፍላይ ማለት ድማ ምቅዳስ ንእግዚአብሔር ማለት እዩ ጎይታ ይባርክ እምበር ከማኸሎም ውጹን ተፈሎይን ቀዳማይ ህርየደልና አምላክ ሰላም በዓሉ ንኹሉ እንተናኹም ይቅድሶ በትምጻት ኢየሱስ ክርስቶስ በዘሎ ነፍስኩምን መንፈስኩምን ነፍስኩምን ስጋኹምን በዘይ መንቀብ ክርከብ ይተሐሎ ተፈለዩ ክብለና ከሎ እንታይ ዝብደሎ ቃል አምላክ ከማኸሎም ውጹን ተፈለዩ ንእግዚአብሔር ዝተቀደሰ ህዝቢ ክንኮን ከም ዘለና ይዛረብ ዘሎ ቃል አምላክ ኢየሱስ ጎይታ እዩ ሰብ ቆሮንቶስ ዝነበሮም ህይወት ኩላና ኣብ መጽሐፍ ተንቢብናያ ንፈልጢና ሐዋርያ ጳውሎስ ዝቃል ዝኸምጻሎም ከሎ ከማኸሎም ውጹን ተፈለዩ
حجي تخن من الصار كقبر كل اندحر داري نافت ذنب بنا عنتوي مس حبرت زي بولو انتي بلنا نصدقس مس حاتيات انتي ركبالو ويس نبرهان مس علمات انتي ركبالو انتي حبرت الله كريستوس مس بليالك انتي ركبالو ويس ناماني مس زي اماني خ انتي ركبالو نمقدس املاح بصاوت انتي ركبالو እንዳበለ انتي ركبر اما خلنا دوبكم زلو إذا نقرنا زلوا ركب نصدقن حاجاتن سركب يبولن نحن لما تنا بابرانات እግዚአብሔር ተፈለና ሰባት ክንከውን እግዚአብሔር ይደልየና ዘሎ ቦርደር ክህልወና እግዚአብሔር ይደልሎ ጎይታዬስ ይባረክ ኢየሱስ ጎይታዬ አሜን ኣብ መጽሐፍ ቅዱስ እንድሕዳሪና ኣብ አስቴር 3:8 እንድሕዳኸይና እስራኤላውያንሲ ሃማን ከጥፎ መስፈተነ ሓንቲ ነገር ነትንጉስ ለሚኖ እንታይ ኢልዎ አማኸል ህዝብ ኻን ሀገር ካን ስኒ ዝተፈለየ ህዝቢ አሎ እስራኤላውያን አብቲ ዝነበሩ ዓድ እንታይ ነር ማለት ፉልያት በካይዶም ኩሉ ፉልያት ነሮም ስለዚህ እንታይ ኢልዎ ዝተፈለየ ህዝቢ አማኸል ህዝብ ኻ ፈሒሉ ተዘርዚሩ አሎ ኢልዎ ኢየሱስ ጎይታይ ንሕና ድማ ኣብዚ ምድር እዚ ንክርስቶስ ክንስዕብ ከለና ዝተፈለና ህዝብ ምዃንና ተረዲእና ተቀዲስና ክንከይድ ከም ዘለና ቃል አምላኽ ዝነግረና ዘሎ ኢየሱስ ጎይታይ አሜን مفلاي مقدس እግዚአብሔር ይመስገን ክንቅደስ ይግባአና ኢየሱስ ጎይታይ አብዘዳግም ሸውዓተ ሽድሽተ ንስኻ ንእግዚአብሔር አምላክ ቅዱስ ህዝቢ ይኻሞ እግዚአብሔር አምላክ ኩሎም ኣብ ልዕሊ ገጽ ምድሪ ዘለው ህዝብታት ፉሊ ህዝቢ ክትከውን ሓርየካ ኢልዎም ንእስራኤላውያን እዛርብ እምባር ምፍላይ ክንከለና ካብ ምንታይ ምን ምፍለድ ማ ክንፈልጥ ኣለና 3 4 ነጥብ ክዛረበ ቀዳማይ مفلاي كاب جبر حاتيات كلاي مفلاي كاب زي امنتي ثالثاي مفلاي كاب حاوي زبهال جن يعريو بيت املاح ندا تملالس كله صبو زي نبر شعر ما رابعين تاخرينا بمفلايها زركب بركات شوعات بركات تركبي انت تفليها مالتي انت تقدس كان اغزابير يسوع غويتاي امين يسوع غويتاي አምላክ መስገን ምፍላይ ካብ ግብር ኃጢአት ኣብ ቀደማ ዮሐንስ 3:4 ነፍስ ወከፍ ኃጢአት ዝገብር ምፍራስ ሕጊ እዩ ዝገብር ኃጢአት ምፍራስ ሕጊ እዩ ይብለና ስለዚህ ካብ ግብር ኃጢአት ክንፍለ እግዚአብሔር ይደለና ከም አመንቲ ከም ክርስቶስ ሰዓብቲ ኣብ ምድሪ ክንቃሳቀስ ከለና ፉልያት ክንከውን ከም ዘለና ወላ ክዛርብ ኩሉ ጴጥሮስ ቀዳማይ ጴጥሮስ ድሕዳሪናዮ አነ ቅዱስ የሞ ንስኻትኩም ድማ እንታይ ኩኑ ቅዱሳን ኩኑ ብሁሉ ንብረትኩም بقول له بقى أنا بابراناس أنت كنكون يدلنا إخزابير قدسات كنكون يدلنا الله يسوع قويتاي إتبوردر سفلوت كون الله تحاويس كا مخاد أدلني مالك يزبلنا الله سلزي بوردر علينا تفلينا خنبر إخزابير يدلنا الله مالتي قويتاي بارخ يسوع قويتاي آمين إخزابير أمنيو أبكالا قرنطس شوعات حدا امبارك اتم فقراتي استسفاتات زي كابز هلونا بفرهات املاح قدسنا ان ملأنا كابتن سغان منفس زرك زبل كله راسنا انتي نكبر ننصه امين راسنا انتي نكبر نسغان منفس زرك كل ساعه انتي نكبر راسنا نصد بوردر ناس كنفلطالنا خوتا يسوع غويتاي قدما بسمرا ذكركم دا ابعد خلنا قدم قدمي 30 عامات سي اماني اندحر داخين شعفنا برهان ابعل دا مريم دا بعل جبريل يزغير نيرو باستر مسفن شو دا جبريل خير نيرو نقول يخير كان يريو ابكم مشتاتو تفلي سب مخانه تفلطو اللهم دمساي انت قدفا الله خنده لو مشغير دلو نايت كلب تخيل سبيتي خدان تقبرون و ملوا بعلهم رغم لهم حج انتايو ولا انتاي فوليخا فولي حزب مخانكا ات كوميونيتي يفلطكا ابس مراس اقولنا نفلطم نيرنا نحنا منفساوያን مخانم حدا صريفكا اي صرفكاني ناي دفرت زربات تاريخ اي زاربكاني فولي حزب ينيرو ابز زلنا زبن ግን تزفر كمسم محبر قرنطس እንዳخونا ኢና نخيد دلنا ስለምንታይ ተሐዋዊስና አለና እቲ ቦርደር ዘይፍለጥ ኮይኑ ማለት እዩ ምሳይ ኣለኹም ዶ አንተ ኣለኹ በሉኒ ኢየሱስ ጎይ እቲ ሓቂ ያ ሞዚኣ ንነብራ ዘለና ኢና ኣብ ስራዓና ኣብ ንውዕሎ
امن بولسني كم تاين اكت نقبر زلنا نحن لك خمت امنت خوينا دينا نخيد دلنا فوليات حزبي قدسات حزب خوينا دينا نخيد دلنا ننفس وقفنا كابا قلقل تجميركم نقولوا اذا كنا حتى زقبانا حجي لهم معلت النمهار زلنا مهرز انت اغزابير بوردركا فلت تفله يذ لنا دلو تفله ناتي تختال مهانكا امان مهانكا برهانكا يدمق يوصا يبلو يسوس غويتاي كاتلفو هيوتي كلاتكم كم بحدش سراويشتي عالم تفلتنا كاموغاني أبرهاني يرمق برهاني كاتلفو هيوتي كم بحدش سراويشتي عالم تفلتنا كاموغاني أبرهاني يرمق برهاني حسر زغني زانتاي تلويتو عالم كتبل قدمنا تينيرو حجن كامي فنترا يامليتو نا يسوس كوينو ፍጹም ተለዊቱ ካተለፎ ህይወተይ ከም በሓድሽ ስራሕ ውሽጠይ ዓለም ትፍለጥናትካ ምዃነይ ኣብርሃኒ ይድመቕ ብርሃነይ ሰይጣን ይፍለጥናት ካሙኻነይ ኣብርሃኒ ኢየሱስ ጎይታይ ዓለም ክትፈልጥ ሰይጣን ክፈልጥ ይግባእ ናይ መን ምዃንና ናይ ኢየሱስ ምዃንና መዓሲና እሞ ንፍለጥ እንድሕር ዳኢልና ምስተፈለና ምስተቐደስና ኣሜን እዚ ፕሪተንድ ምግባር ከም ኣማን ኾንካ ኣክት ምግባር ተሪፉ ናይ ብሓቂ ኣማን ኾንካ ምኽታል ኣሜን ኢየሱስ ጎይታ እዩ እዚ ምህሮ ዝንመሃርልና እዚ ሞስትሊ ኣብ ናይ ድሕነት ንምህሮ ትምህርቲ እዩ ግን ከም ተቀዳማይ ዝበልኩም ተቀዳማይ ኣብ ፈተናን ዓወትን ዝብል ትምህርቲ ተማሂርና ኣብ ናይ ድሕነት ንምህሮ ትምህርቲ እዩ እዚ እውን ኣብ ናይ ድሕነት ንምህሮ ትርኢ እሱ ይዘድልየና ደሎ ንዓና ካብ ዓበይትና ስጋዕና ኣሽትና ደሊና ኣለና ማለት ኢየሱስ ጎይታ እዩ ቁርብሲ ፍልይ ኢልና ክንሓስብ ይግባአና እዩ ንእግዚአብሔር ተፈልየ ኣለኹ ደልና ክንሓስብ ይግባአና እምበር ምፍላይ ካብ ግብሪ እንታይ ሓጢያት ኢየሱስ ይባረኽ አሜን ኢዮብ 22:23 እንታይን ናብቲ ኩሉ ዝኽእል እንተ ተመለስካ ንዓመፃ ካብ ድንኳንካ እንተ ኣርሓካዮ ከም ብሓድሽ ክትስራሕ ኢኻ ኢየሱስ ጎይታ እዩ አሜን እግዚአብሔር እሙን እዩ ስለዚ ምፍላይ ካብ ግብሪ ሓጢያት ንሓጢያት እንተ ክንገብር ከም ዘለና ክንፍንፍኖ ክንርሕቆ ከም ዘለና ቃል እግዚአብሔር ይነግረና እንዳተመሳሰልካ ምኻድ ነገር የለን ፕሪተንድ እንዳገበርካ ምኻድ የለን ተፈለ ንእግዚአብሔር ድማ ተቀደስ ንእስራኤላውያን ንስኻትኩም ንዓይ ተፈለኹም ተቀደስኩም ህዝቢ ኢኹም ኢሎም ኣብ ዘዳግም 23:14 ቃል እግዚአብሔር ክዛረብ ኮሎ እንታይ ኢሉ ሎሚ እግዚአብሔር ብድንኳንካ ክሐልፍ ይሞ ገለ ነገር ዝሕፍር ከይረክበልካ ሞ ዝባኑ ከይበካ ተጠንቀቅ ኢሎም ተጠንቀቅ ተፈለየ ህዝቢ ኢኻ ዝተፈለየና ህዝቢ ኢና ኢየሱስ ጎይታ እዩ አሜን ኢየሱስ ጎይታ እዩ ከላይ ምፍላይ ካብ ዘአመንቲ ሕጂ ምናልባት ከይወቃዓኩም ኣብ ኮሚኒቲ ከይና ተሓዊስና ሙሰም ከይና ኢና ንሕናስ ወንጌል ክንነግሮም ንኽእል ተፈሊኻ ዳ ስጋዕ ማስ ንብዲና ኣብዚ ግን ድብልደሉ ሕጂ ካብ ትዕያግ ነገር እንታይ ትገብር ትፍለ ንወንጌል ንምንጋር ግን ሙሰም እንታይ ትገብር ኢኻ ሕብረት ትገብር ኣብቲ ኮሚኒቲውን ትምህርቲስ ብሓንሳን ከይልና በዓል ዳንኤል ምስ ከለዳውያንም ዝኸዱ ነይሮም ትምህርቲ ሓቀይዶ ኣብ ማእኸሎምሲ ደቂ እስራኤላውያን ነይሮም ቅዱሳን ሙሰም ነበሩ ግን ደቂ ተዚ ዝነበሩ ሃገር ተማሪኾም ዝኸዱ እዮም ነይሮም ንሕና እዚ ድብልደሎ ግን ምፍላይ ካብ ዘይኣመንቲ ማለት ጥልቕ ዝበለ ንመንፈስካ ዝትንክፍ ነገር ርክብ ምግባር ንምሳሌ ናይ ቢዝነስ ፓርትነር ክትከውን ተደሊኻ ንምሳሌ እንድሕር ዳ ኣብቲ ቢዝነስ ፓርትነር
اتمساخا زل مصام تخان املاخ زي فر خوينسني تاكسي نخفل دحن حلفا زعمز يخبلكاي حقنا نو ورق بيزنس ترغيبا لا چرتا موني حدور كيحبك ايخوني كفي كيبل كالهم كبلكا خيلي حجي تا قبرلنت ناتكا امنت مالتي يتنكفك الله مالتي سلازي خاب كم عينت كنتنكك اما سو كتقارن كم زي بالكارينا هنا اما سو ما تنكا هنقبر كم زلنا تمنا اشت مالتي دي امان سوي دي امان حابتري خا تمر عند حرداري لي خا نو مسمص دحنا بقيتا 5 بهال ነገር የለን بعلها اب غرغات تقعد لها مالتي سلازي مفلايك كاب زي امن تخنبل كلنا نمنفس كاز تنكف نتب كريستوس يستو هبكا عب خبري زتنكف ነገር ተኮይኑ ክንእለ ከም ዘለና ይቃል አምላኽ ዝነገረና ምስቶም ዘይ አምኑ አብ ሓደ አርዑት አይተጸመዱ አለሁም ዶ ምስቶም ዘይ አመን ተስታይ ትግበር አብ ሓደ አርዑት ስንታይ ግበር አይተጸመድ ይብለና አለ ስለዚህ ኮምፕሊትሊ ንመንፈስ ካር ትንክፍ ነት መንፈሳዊ ህይወት ካድ ጎድ ነገር እንድሕዳ ኮይኑ ክትቀርቦም ከም ዘይብልካ አብ ቀዳማይ ቆሮንቶስ 10:5-36 አይትታለሉ حماق عركنت نصبغ لماد يطفو ايو አይትታለሉ ክንታለል ከም ዝንፈልፈል እምባር حماق عركنت سي نصبغ لماد እንታይ ገብሮ يطفو ኢየሱስ ጎይታ እዩ አሜን ጎይታ ይባረክ ሃሌሉያ አብ ቀዳማይ ቆሮንቶስ 3:16 ቤት መቅደስ አምላኽ ምዃንኩም መንፈስ አምላኽ አባኻትኩም ህላውስ አይትፈልጡ እንዲሁም እንዳበለሉ ይዛረና ንሕና ሐጅ እንታይና ቤት እትልዑል መቅደስ አምላኺና እና ሕብረት እንገብሮ ክንፈልጥ ከም ዘለና ቃል አምላኽ ይነግረና ለኢየሱስ ጎይታ እዩ አሜን ሳልሳይ ምፍላይ ካብ ሓዊ ዝበሃል አለኹም ዶ እንታይ ኢለ ምፍላይ ካብ ሓዊ ዝበሃል ኣብ ቤት አምላኽ ዝበላለስ ወሬ የገልግልከውን ኸውን ክእል እዩ ተገልግሉን ክትከውን ትኽእል እያ ናይ ክርስቶስ ዓብይ ተባሂሉን ክጽዋዕ ክእል እዩ ግን ቃል አምላኽ ካብ ከምዚኦም ድማ ክንፍለይ ይግባና ንምንታይ ኤቭሪ ታይም ሙስኦም እተረኸብካሉ እንታይ ትገብሩኻ ከም ማግኔት ናብ ታሕቲ ተውርዱኻ መንፈሳዊ ነገር ናብ ላዕሊ ምድያብ ጸሎት ክትከይድ ዝግባአካ አዳናግር ራቢሎም ኣብ ስታርባክስ ኮፊልካ ሻይኽ ትገብር ዝገብሩኻ ኣለኹም ዲኹም ቸርች አውጃ ጾምን ጸሎትን ከላ አንግዮም ሃምበርገር ዝበልዑ ናይልበ አለው ሕጂ ኣብቲ መንፈሳዊ ሙሶም ብምልጋብካስ ኣብቲ መንፈሳዊ ገይ እንደይ ትገብር እንታይ ዳ ኩሉ ሰዕ ሉዝ ትገብር ካብኩም ዚኦም ማ ቃል አምላኽ ክንፍለይ ይነግረና ካብዮም ጽይ ዝወድ ዝብለና ኣሎ ወድማና ገለ ይኾይንሎ ማዓልት ከይትብሉኒ ኣብ መጽሐፍ ቅዱስ ከም ጻልኩም ኢየሱስ ጎይታ ምሳይ ገንጽሉ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 5:11 እዚያ ብስሬስ ኮይና ኢና ክንማራዛ እዚያ ነጥብዛ ሳልሰይቲ ምፍላይ ካብ ሓዊ ዝመስል ስለምንታይ ማሕበር አምላኽ ብሆቡ እንታይ ተጎቢኣ ስለዘላ አታክ ኮይናት ስለዘላ ተጠቂዓ ስለዘላ ማለት እዩ ብሰንኩም ድማ ማሕበር አምላኽ እንታይ ግበር ስም ኢየሱስ እንታይ ግበር ኣሎ ኣብ ከተማ ክንምስክረሉ ዘይንኽእል ዘበን በፂሕና ስለዘለና ኢየሱስ ጎይታ የድሕኒ ክንብለሉ ዝኽእል ዘበን ስለዘለና ንምንታይ ስለ ነዝኹም ከምዚኦም ዓይነት ስለዝርዩ ግን ተኣሪሞም ናምንታይ ክመጽዩ ጸሎትና ናብ ንቡር ክመጹ ቀዳማይ ቆሮንቶስ 5:11 ሕጂ ግና እስኩልኻትኩም በሉ ተንብቡ ኣለኹም እንታይ ብለሎ ሕጂ ግና አሜን ምስ ሓደ ሓዊ ዝበሃል ረይዎ እሞ ኣመንዝራ ወይ ስሱዕ ወይ መምለኺ ጣዖት ወይ ተጻራፊ ወይ ሰካር ወይ ዘራፊ እንተኮይኑ ሙሱ ከይትጽምበሩ ምስ እዚ ከምዚ ዝበለ ኮቶ ከይትውዕሉ ጽሕፈልኩም ኣለና ሐዋርያ ጳውሎስ ዝዛረብ ዘሎ እዚ ሕጂ ሓዊ ዝበሃል ኢሉ ግና እዚ ካራክተር ዘለዎ ምዞም ከምዚኦም ምንም ሕብረትን ከይትጽምበሩ ንብለና ቃል አምላኽ ጥንቃቃ እንገብር ከም ዘለና ካላይ ኣብ ካላይ ቆሮንቶስ 3:6 ድማውጹ እምባርስ አቱም ሓዋትና ካብቲ ኻባና እተቀበልኩሞ ምህሮ ዘይነብር ካብቲ ኻባና ወንጌል ዝነገርናኩም ሲ ዘይነብር ሰብ እንተኮይኑ ብዘይ ስርዓት ዝመላለስ ዘበለ ሓዊ ክትፍለዩ ብስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንእዘኩም ኣለና بسرعة زي خيد بتمارو زي الرم تخينون تاي كاب زغم زعين السم تحت قبره كتف الليو صلوا يبلن
نحزو خنصلي بوتا يبلنا نحنا غويتا يبارك ግን ካብ ከምዝ ዓይነት ሰምታይ ትግበሩ ክትፍለዩ ንምዕደኩም ኣለና ወሬ ተወደን ካላይ ተሰሎንቄ 3:14 ማረዩ ሓደ እኳ ነት በዛ ድብዳቤ እዚኣ እንብሎ ቃልና ዝእዘዝ እንተሎ ምእንቲ ክሓፍር ስሙሱ ከይትሓብሩ ምልክት ግበሩሉ ኢየሱስ ጎይታ እዩ አሜን ንሰምዑልና ካብ ሓዊ ዝበሃል ኣብ ቤት ኣምላኽ ካብ ዝመላለስ ንድሕሪት ካብ ዝመልሰካ ካብ ከም ሰብ ህድ ኢልካ ክትእለ ቃል ኣምላኽ ይዛረበካ ኣሎ ሕሜት ጥራይ ድሓመተ ኮይኑ ኮንታሚኔት ዝገብረካ ራዕኻ ትልከም ማለት እዩ መስምዑ ጥራይ ከማ እንታይ ይገብረካ መስምዑ ጥራይ የርስሓካ ማለት እዩ ሕጂ ኣብ ዘበን ዝመጽእ ዘሎ ሕጂ ንሰብ ዳይትን ገርናዕኻ ጥራይ ንነግረካ ኣሎ كمان دارس نعصر تسبت غيد إزيتات قلب كم زعينة نجر نحنا كلنا تتنكرنا كن كيد كم زلنا مسمانينا نوعل ماني منفسها دم خرك خبز مصم سلكاس مسماني خات تعلل شنو قبلك هالله تصبب قبلك هالله سي كسلل كاتدو لو لسب انتايو ماني خنفلت يقبعنا يوسس قويتاي قدام يقولون تصحموشته حدا كلتن رأي بحنسا زون مبزحات بقرنطس هنا زلنا منزرنا بسرو كم زمسل منزرناس أبتم حزاب كوا زيلو مالت حدا خباتكم نتاسبيتي أبو كم زأتوه يرأي يوريلكم الله مسنا يزخاء تنفيهم اللهم أمو زي جبري زجبر خاب ما أقولكم من أنت كيرق إلكم كتو أيجوها من زين ما حلف زبالة حلف زبالة زابير كاب كم زي لما حبر أملاق يحلوه نساتهم جن أكندي أكشن دوز بتقول دايتن تاي جرم شلل إلهم عشش إلهم بوي هاري باولوس وقسم دول مالتي سلازي مفلاي كم حاوز بحال كبلنا نقوله كل جزية بيت أملاق ندات ملالسه صبوق كديب زي جبركا نبتبرخ تقديب زي جبركا عند حد أخويد إنك أخي خمسة اللي قال أملاق ينقرنا مفلاي كاب جبري حتيات مفلاي دمه كاب زي أمنتي يسوس قويتاي يعرخ كن مسكرون لميلنا نتسقعينا أبصرحنا ونعللينا قنا أتليسي خافت أفناس انتاي وصع مسيلكم كن زارب كلنا سي بخالق ولا زارب أنا خاسي وانجيل انتايخون بجاق إلوصع بركة مساخة خوفي لست زل شاي ويد ما دع لك هذا السب نقويتها خيفلته بتا معلتتيا وي بتا دقيقتيا ماكينة هاريماتون دحر داخل دسني تتأيقي ماني خاص أتليس دمك خاوي يدري قالم لا خبلنا كنزارب يكبرنا بعلامة ببلان كنرهبهم كم زلنا قال أملاخ ينقرنا يسوع قويتاي آمين مفلاي زركب بمفلاي زركب برغت شوعات نتبي برغت الله بمفلاينا بمقداسنا نرهب برغت يسوع قويتاي آمين بمفلاي زركب برغت إجزابير أملاخك يخون أنت تفليخا أنت تقدسك እግዚአብሔር አምላክ እንታይሆን አምላካ ይሆን አብካላይ ቆሮንቶስ 6:16 መነውጽ አንቢብናያን የርናይና አኔ አምላክኩም ክኸውንየ ንሳቶምን ህዝበይ ክኾኑን እዮም በመፍላይኻ እንታይ በረኸት ትረክ መጀመሪያ እግዚአብሔር አምላካ ይኸውን አሜን እግዚአብሔር እንታይ ይኸውን አምላካ ይኸውን تخالاي حزبي أملاك أتخون أنا أملاك خون يمون ساتمون حزبي كخونني يوم حزب زي نورو حزب زجبرك كاب حزب أمسي مالته قوي تايب بارك أنا أملاك خوني أنا حزبي أملاك تخون سالساي إجزابير ما يقبلهم أنت تفعليها إجزابير تاي يقبر يقبلك سلازي كما قالوا موسن تفلين رخص أي تنكيو أنون كقبلكم إيه يبل إجزابير آمين رابعي إجزابير أملاك إجزابير أباتاتهم ينبر سوري كلا قرنتو شريشت عصرت شريشت نمقدس أملاك مستعوت انتهى اسم معلو أملاك أبوتاتك خنبر أباتاتهم خنبر كملالسن إيو شارشايد ما
አምላኽ አባታቶም ይመላለስ እግዚአብሔር አባኻ ይመላለስ ከምተና አብርሃም አብ 10 ዘፍጥረት 17 ኢሎ አብርሃም አነቱ ሁሉ ዝኽእል አምላኽ አብ ቅድመይ ድማ እንታይ ግበር ተመላለስ ከም ዝበሎ አምላኽ ድማ አባኻ ይመላለስ እግዚአብሔር አቦና ይኸውን አሜን አቦ ድማ ክኾኖም ንስኻትኩምን አወዳትና አወልድን ክትኮኑን ኢኹም ይብል እግዚአብሔር አምላኽ እሸውዓተ ዝበረኸዚ ብምፍላይና ንረኽቦ አሜን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ክንውስን አለና ክንፈለ ክንቅደስ ንእግዚአብሔር ኢልና ጎይታ ይባረኽ ኢየሱስ ጎይታ እዩ አሜን ሃሌሉያ ኩላና ካብ ዘለና ክንትስኢና ክንጽልይና ሃሌሉያ መንፈስ ቅዱስ ቁርብ ጸሎት ክሕዘኩም አይ ኩላና ጸሎት መንፈስ ክንከውኒና መንፈስ ቅዱስ ሃሌሉያ ምስተም ዘያምኑ ኣብ ሓደ አርዑት ኣይጸመዱ ማለት ንጽድቅን ኃጢአትን እንታይ ያራኺብዎ ወይስ ንብርሃን ምስ ጸልማት እንታይ ሕብረት ኣለዎ ክርስቶስ ምስ ብልያል እንታይ ምስስማዕ ኣለዎ ወይስ ንኣማኒ ምስ ዘይኣማኒ እንታይ ግዳ ኣለዎ መቅደስ አምላኽ ምስ ጣዖት እንታይ ስምምዕ ኣለዎ አምላኽ አባታቶም ክነብር አባታቶም ውን ክመላለስ እየ ኣነ ኸ አምላኾም ክኸውን እየ ንሳቶም ውን ህዝቢ ክኾኑን እዮም ንዝበለ ከም ዝበለ ንሕና ቤት መቅደስ ህያው አምላኽ ኢና አሜን ስለዚ ኣብ ማእኸሎም ካብ ማእኸሎም ውፁን ተፈለዩን ርኩስ ኣይትተንክዩ ኣነውን ክቕበለኩም እየ ይብል እግዚአብሔር አቦ ድማ ክኾነኩም ንስኻትኩም ውን ኣወዳትን ኣወልድን ክትኮኑን ኢኹም ይብል እቲ ኩሉ ዝኽእል እግዚአብሔር አሜን ኣነ አቦ ክኾነኩም ንስኻትኩም ኣውልድ ክትኮኑን ብምፍላይ ዝርከብ በረኸት እስኪ አምናይ ጸሎት መንፈስ ንኹን ኩላና ቦርደርና እንዳ ሐሰብና እስኪ ቦርደርና እንዳ ሐሰብና ኩላና ማዕርኽ እንደይት ቦርደር ጽኑዕ ጌርና ዘይሕለፍ ቦርደር ዘይእቶ ቦርደር ጥሒስና የተኾና እግዚአብሔር ሎሚ ምሕረት ገብረልና እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ ናይ ምፍላይ መዓልቲ ክትኮነለይ እናበልና ንርእስኩም ጸልዩ ናይ ምቅዳስ መዓልቲ ክትኮነለይ እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ንእስራኤል ፍሉይ ህዝቢ ከም ዝበልካዮም ንዓና ድማ ብዛ ምድር እዚኣ ፍሉይ ህዝቢ ከም ዝበልካና ኮይና ክንመላለስ እግዚአብሔር ክትረዳና በክርስቶስ ኢየሱስ ንጽልይ ያለና እግዚአብሔር ነዚ ጉባኤ ሒስካ ክትቀርብ ኦ እግዚአብሔር አቦ ቅድሚኻ تحت اجرخا ودق لنا مو እግዚአብሔር አቦ ዘይተፈለና ነገር ሎሚ ክንፍለዮ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ክትረዳና ንጽልይ ያለና እስኪ ርእስኩም እንዳጸለኹም ኢየሱስ ጎይታ ዘይተፈልጥ ነፍስ ተላ ጎይታ ክትቀበል ክንሓት ድሓርክ ጽውዒ ሕጂ ግን ኩላና እስኪ ተማ ቤት አምላኽ እንመላለስ ቦርደርና ይፈለጥ ተፈለ ይብለና አለ መንፈስ አምላኽ ተፈለ ነዓይ ተቀደስ ይብለና አለ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ኃይል ክትበና ንጽልይ ያለና ምስተውዓልና ክፈቶ ዘይተፈለና ነገር ክንሪሞ ክንፍለኻው እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ንጉባኤኻ አብቅሚኻ በጌታ በኢየሱስ ክርስቶስ አቦዬ በቅድስና አብቅሚኻ ክንመላለስ ርዳአና በናዝሬቱ በኢየሱስ ክርስቶስ ስም እትዝቅድስ አነ እግዚአብሔር ይልካኸሞ እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ንህዝብኻ ሎሚ ኢድካ ከተነብር ክትቀድሰና ንጽልይ ያለና ካብ ዘይተፈለናዮ ነገር ክንፍለ እግዚአብሔር ንስኻ ባዘይት ብሎ ነገር ካብ ክንርሕቅ ኃይል ክትበና ንጽልይ ያለና ሎሚ ናይ ምፍልላይ ጊዜ ትኹን በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ ናይ ምፍልላይ ጊዜ ትኹን ሃሌሉያ እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ምፍላይ ይኹን ደም ኢየሱስ ስም ኢየሱስ ንጽዋዓለና እግዚአብሔር አቦ ጉልበት ሃበና ክንፍለየ ዝግባአና እግዚአብሔር ልምድታት ጠጠዋ ቢልና
እግዚአብሔር አቦ ክንፍለ ጉልበት ክትበና ንጽልለና ቦርደርና ንጹር ይሁን እግዚአብሔር አቦ ከምት ብርሃንን ጸልማትን ዘመጻጸርካዮ ዘማዕራረካዮ ብዚ እግዚአብሔር ቦርደርና ከመን ሕብረት ከመይል ይህልዎ ኢሉ ብርሃንን ጸልማትን በሐንሳክ ከይዳ ይኽእል እግዚአብሔር ንሕና ድማ ንዓኻ ሒዝና ምድራው ነገር ከአኺዘና እግዚአብሔር አቦ አይኽልኒ ሞ በኢየሱስ ክርስቶስ ምክትረዳና ንጽልያልና ምስተውዓልና ይከፈት በኢየሱስ ክርስቶስ ስም ምስተውዓልና ይከፈት እግዚአብሔር አቦ ሁላህና እስከዳውና ነልዕል በክርስቶስ ኢየሱስ ዓቅም ዝህብ ንስዩ ንድኹም ኃይል ይህብ ኢየሱስ ጎይታ እዩ አሜን ንድኹም ኃይል ይህብ ንሱንፍ ድማ እንታይ ይገብር ብርታዕ ይውስኸሉ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ናይ ምፍላይ ኃይል ክትበና ሎሚ እግዚአብሔር ንዓለም ክንፍንፍን እግዚአብሔር ምድራው ነገር ንዕቅና ናትካ ነገር ጥራይ ክንስዕብ ኃይል ክትበና በክርስቶስ ኢየሱስ ንጽል ያለና እግዚአብሔር ጸቂጡ ሒዝና ዘሎ ብናብራ እግዚአብሔር አቦ ዝዋጋና ዘበለ ሁሉ ዓቅሚ ዘንእስ ዘበለ ሁሉ ኃይል ጸልማት በክርስቶስ ኢየሱስ ኩጋእ ንጽል ያለና እግዚአብሔር መለኽ ሂልና ክንወጽእ ጥሒስና ክንወጽእ ናብ በረኽታት ስኻ ዘለኻዮ ክንወጽእ እግዚአብሔር ጉልበት ክትበና ንጽል ያለና እግዚአብሔር ምርኮዝ ምለሰሉ ረፍድ ይከውን ንጽል ያለኹም እግዚአብሔር ተፈሊና ንዓኻ ንቅደሰሉ ጊዜ ከውን ንጽል ያለኹም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ንጽል ያለና ስለ ስምካ ስለ ጽድቅ ኃይልካ ነዝጉባኤ ዝጠምቶ በኢየሱስ ክርስቶስ ስም ኃይሎም እግዚአብሔር አቦ ተሐለለት ነፍስ ተላ ብድት ትበል እግዚአብሔር አቦ ኃይል ትጣዓጠቅ ዘሐዘነት ዝጓሃየት ነፍስ ድማ ትጻናና እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም አብ ነፍስ ወከፍ ነፍሲ እግዚአብሔር አቦ ሓጎስ ክሰኩዕ ሰማያዊ ዝኾነ ሓጎስካ ዝፈል ሓጎስካ ባባይ ክትቱ ይጽል ያለኹም በኢየሱስ ክርስቶስ ስም ዘሐመመት ነፍስ ተላ ሕጅ ፈውስክ ሓልፋ ይጽል ለኹም በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ስለ ስምካ ስለ ጽድቅ ኃይልካ ተዋጋ ስለ ህዝብ ካውጻ ስለ ህዝብ ኻልካ ውጻ እግዚአብሔር አቦ የሙርኩ ሀበና እዛ ከተማ ዚኣ ሀበና እግዚአብሔር አቦ አብዛ ከተማ ዘሎ ህዝብና ሀበና በኢየሱስ ክርስቶስ ስም መገድ ሐቂ ይፍለጥዎ እግዚአብሔር አቦ ስለ ስምካ ስለ ጽድቅ ኃይልካ ዓሌትናን አዝማናን ምድርናን ፈውስ እግዚአብሔር አቦ የፈዋስ አምላኺኻ አሜን በሉ ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ ስለ ምድርና ህንጽልይና ስለ ምድርና ህንጽልይና አሜን ኩላና እዳውና ነልዕል አሜን አሜን ኢየሱስ ጎይታዬ ብርሃን መጻአሎ ናፍታ ምድሪ አደባባያት ወንጌል ነግሮሉ ይቀርባለሁ ኢየሱስ ጎይታዬ አሜን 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 ምዕረፍት ሆኖል ታምድሪ ጊዜ ቀሪብሎ ኢየሱስ ጎይታዬ ሃሌሉያ ሰባት ክድሕኑ በሽሓት ክንርኢ እግዚአብሔር ይقربለት ጊዜ በኢየሱስ ክርስቶስ ስም ንምድርና ሒዝና በቅድሚኻ ንቀርብ ወግን ወረውግን ካፍት ምድሪ ካፍት ከባቢ ተጸሪግ ይውጻ እግዚአብሔር አቦይ መስጎረባብትና በፍቅርን በስነትን ክንከይድ እግዚአብሔር ንስኻ ናይ ፍቅር መንፈስ አፍታ ምድሪ ክትኩዕ ንጽል ያለና እግዚአብሔር አቦን መርሓትታ ምድሪ ክድሕኑ ንጽል ያለና ድሒኖም ክንሰምዕ እግዚአብሔር ንጽል ያለና እግዚአብሔር ናይ ምሕረት አምላኺኻ ሞ እግዚአብሔር አቦይ ናይ ምሕረት አምላኺኻ ሃሌሉያ ምድሓን ካአቶ አቤቶም ንጽል ያለና ምድሓን ካአቶ አቤቶም ንጽል ያለና ምድሓን ካአቶ አብደቆም ንጽል ያለና ጽቡቆም ንምነለና እስኪ ካልዕል ናይታ ምድሪ ጽቡቅ ድምነ ዘበለ ኢድ የልዕል ጽቡቅ በቃ እግዚአብሔር ሲ ክበጽሐ ቪዚት ክገብራታ ምድሪ አሜን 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 አው ቸርች ክንገብር መድኃኒ ዓለም ናይ ምልሰታት ትብል ካለ ቸርች ክንገብር እግዚአብሔር ክኸፍቶይ ደገታት ክኸፍቶይ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ደገታት ክኸፈት በኢየሱስ ክርስቶስ ስም ደገታት ይከፈት አትም ደገታት ተኸፈቱ በክርስቶስ ኢየሱስ ንጽል ያለና እግዚአብሔር ሰላም ታምድሪ ይብዛሕ እግዚአብሔር አቦዬ በክርስቶስ ኢየሱስ ምስኩሉ ዕርቂ ምስኩሉ ሰላም እግዚአብሔር ኮነላ ታምድሪ ንጽል ያለና ደጊም ድምጽ ጥይት ከይስማዕ እንታይዳ ድምጽ ልልታን መዝሙርን ክስማዕ አፍታ ምድሪ በክርስቶስ ኢየሱስ ንጽል ያለና ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ሃሌሉያ አበረኽቲ ኤርትራታት ንውጃለና ሰንደቅ ዕላማ ናይ ጎይታ ንቅምጣለና ናይ ሰላም መዝሙር ንዝምራለና ኦ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ናይ ጸሎት ስፍራ ክኸውን እግዚአብሔር አኽራናት ንኤርትራ ንባርኾለና በኢየሱስ ክርስቶስ ለሰታት ኩሉ ንባርኾለና እግዚአብሔር ፍጥረት ዘበለፍታ ምድሪ ደሎ ይባረኽ ንብላለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ እልልታ ይሰማዕ አፍታ ምድሪ እልልታ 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 እግዚአብሔር አቦ ሃሌሉያ
فولي حزبي آمين هاليلويا مدحن كون يكالي نتقول نخزل قصيلك أنت يكالي ولا يكاليو آمين آمين أملاك يحسو سبع يكونن كي تعز ما ود سبع يكونن نصوص بولوس أي قبرندو التزاربوسي أي فتسموندو إذا قال زي تباري فتسملك أب هيوتك أب نبرها أب هاجرك أب كل نجرك إذا قال زي تباري صنع عزنبر كم زي باستر كبلو صنعه إذا قال زي آمين يسوع قويتا إيو يسوع قويتا إيو إذا قال زي ممرحنا إذا قال زي برهنا إذا قال زي هو ذهبنا السمار قال أملاك يبهال يسوع قويتا إيو يسوع لعل غليو يسوع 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 آمين آمين أبيتكم يسوع يسمع أبيتكم للتا يسمع آمين آمين حلم رأين هاليلويا إننا نلعل سماياتي كفت تحللت نفسي أنت يعقوب كم يدا خمزة تبل أنت إسرائيل سنين خميل كأخ خمزيل كات زارب نفس فرديس خاب أملاك حليفة الكات زارب السمايات مدريس فترة إجزابهير زل ألماوي أملاك كم زخنة كم زيدكم كم زي حللن أمور كم زي مرمرنسي أي فلت كاندو أي سمع خان دقيقة ندخم حيلي هب نسنف دما برتعي وسخ أقوازي دخمون يحللون أباد صح دما سنكل كل إلهم يودكو تهم نجزابهير صبي وجن حيلهم يحدث كم نسري بغناف في ديبو يقول يمو أي دخمون يخدمو أي حللون تهم نعخد صبي سحافرنيهم زابير ربي هذ بخان عخد صبله نفسنا نعخد صبله نبرخ تخديب زابير نفس نعخد صبله بكريستوس يستقلت أملاخ أبونا إبراهيم أملاخ أبونا إسحاق أملاخ أبونا يعقوب نسخة خامو تمسكن تفليل كان እግዚአብሔር ፍጹም ፍላይ ኮነልና በክርስቶስ ኢየሱስ ንጽልይ እዚ ቃል እዚ እግዚአብሔር አውሽጥና ስውጥ ይልእቶ እሞ ቦርደርና ክንፈልጥ ደይስገር ንኸይንሰግር እግዚአብሔር አቦይ ዘይሕለፍ ንኸይንሐልፍ ንስኻ በመንፈስካ ጌርካ ሕሽኽ በለና እግዚአብሔር አቦይ አጽናዓና ኣብቲ ንስኻ ዘለኻዮ ክንጸንዕ ድማ ጉልበትን ኃይልን ሃበና አይ በኃይልን አይ በኽእለትን በመንፈሰይ أنت عبخرن منيخا أبكر من زربابيل دما قول كتكونيخا تبهاي لخم تتصحفه زيابي ربي خين فله كرن كوين زخل كلنا زبلوا له كتلع لنا ما نتصلي علينا سلز رفد نبارخ كلنا سلز مزموت أجاش كلهم دما نبارخ كلنا زيابي ربي بكريستوس بفاتا حزب خاص وعيو بودخا بكريستوس يزدم آمين يزل العالم هي وتيورس كل خبرنا أملاك يكون بقوي تابع يسوع كريستوس سم آمين آمين أملاك مسجن يسوع كمسيح يسوع كمسيح يسوع كمسيح ماراناتا بابلو ماراناتا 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 يسوع بخبركم أتشي بحكي جابيري مسجن قرب ساعات نغلط فيلنا ودينا اللونا فارسن عسران إنا نود مغنياتو أبتحت زلو دكنا ساعات فارسن عسران سلزودو كالتيفنا مسودانا تحتي تخيدو أبزي فيلو شبورمو لك فارسن عسران مسكوني نبتحت قصنا نبت فيلو شب كن كيدينا كبرن إجزابير يكون بساعات كامودات صبغيو يوسف حصر زبلت حم زبلت كشن زبلت مقبي غريب لنا إجزابير يباركها أنا خا غرب لكم كله خا معاس دا يزود نابلكم يقوم تصبيو ناتين وحزب لي كبرن إجزابير يكون حجك مهر كله حونا يوسف ما الناسي حنتي قدم زفلت أزانتا تذكرهني حجة أزانتا أنت يا سبيل مسلكم أبحد زدخمكم كفلو نوح زانتا يكون تنحت سارع أتزانتا أنت يا سبيل مسلكم أبحد هجر سبسي
زيت خدنا قدقاد زيت خدنا قدقاد نيروس حدا أرجيت أدقي إذا أرجيت أدقس معاسي زموت يزبل نيرو توانو أي سر حايب الأريجو كي جحفوه ياو إنسسا خوينو نا وانا خوينو كي دربيو وكا تأجي مو حدا معلتكن أبغى قد تخفته تأرجعتيو تأرجع مساعته نتوم أبتخا بزلو بلنحو بعلو تقابيت صلوا خنك أبصو بعدي لاخم حيسكم بصو كن كبرو هنا نزادجي تبعيلو متيوم كلهم بعدي لاحيزهم حمد ناقبرو نابز قد أبزل على عدي كدفنوا يهبوا كلهم يدكايلهم زحمد أبرسو يفسسلو نفسسلو مسكلو سسخاس الناديبه إذن تقل كيلا الناديبه خير انت عايز قبرني يرمسلوكم هاد قتر يخملوا ابتحقوا قالن دحرامت يو فرفر يزبل شكت شك قبرهم ما يراقفوا دحر قارو خانتا يقبر كوردبدب يبل حجي اتزد كدفنو زبلو حملسي مبرخي زقبرو نيرو حجي خانتا يكبر حسب صنيحه تفليو إلنا نمنفساو نجار زدكم زقوتكم ندحريت قصو زملسكم منفساو يوتكم زبعزز كابنا يقويتا نجار زسحبكم زبله كله انت يكبروا شاكت step on it شاكت step on it شاكت stop on it نب منفساو نجار كي تخدوا زسحبكم زبله انت يكبروا شاكت أي فال أي كيدن أي قبرون أي وعلون ناتي أي كونن مقدي أي كونن بوي حسبن سماع وحسابي لبي ملي وزلهم نكزيابير فقري لبي ملي وزلهم أنا نكزيابير مريتي بمقدوك خيد دليل نبكال أي بلني إلنا نب أملاك قصنا ناتسقعنا ناتسقعنا بمنفسنا عبنا نكريستوسنا مثلنا ناتلوتنا أبزا مدرزيا خلنا فقاد اكزيابير رخيبنا ناقل جيلنا كنا حلف أبزا مدرزيا خلنا كم تهواريا باولوس زبولو أنا أسور بقويتا نتتصوعكم ولصوعات بقعات كوينكم كتنبلال سمعدكم الله قيلو نصوعنا زبقع من مللاس كهلونا نصوعنا نشمنا زبقع من مللاس كريستيان التقدس هزبي نايك زيابير زغونا هزبي تبع الناس نتتبعالنا يو درخبنا يو تصوعا زبقع معرز غبدتو اتغال زبقع الوازلو معرز غبدتو تترقوميات تصوعانان نابرانان تمزينوس معرز غبدتو نمسحف قدوس نتقدس صحف بأخايداكم سلموه إلنا له كلام لخي سلميو بمنتاينا نسلمو بأخايدانا بنابرانا نسلمو نمسحف قدوس سلازي بقع زخوانا نتي امنتنا نتتصوعنا يزلنا شم بقع زخوانا خمتي ألكسندر the great Jew فرح وتادر نيرو ألكسندر the great أو الدعسران حمشتن عمد كوين نبزل العالم بوق كعبل الأزفتنا سبعيو حيال سبعيو نيرو حدا زي ما أكل سراويتو خم ملالس كل حدا فرح سبعي رخيبو تفرح سبعي مسرو خبون تخون كاتفرح كسع كندز فرح انت يا لوكا أي تفرح يلو من يخاخ الشمكا انت بولس ألكسندر يلو دحر انت يلو وي شمكا لوت وي بحري خالوت يلو وي شمكا لوت وي بحري خالوت سلازي وي شمنا نلوت وي خايدانا نلوت نتشمنا زبك عخايدانا يهلونا نتشمنا زدقف شم كهلونا نبرا كهلونا እግዚአብሔር ይደልየና ዝሕበና ዘበለ ዝሕዘና ዘበለ ክንታይና ንገብሮ ሸኬት ዝሕዘና ዘበለ እንታይና ንገብሮ እንታይ ንገብሮ ድሓርከ ሸኬት and step on it ሓደ መፂ ኣዋርድ ዘበለካ ምሽ
دي حسب كانت منفس هيوتك عقرقر كتولك قال شيطان زعته قمتي وورد بلك لحد يتقبل سمعت بلومو شكت ستيب اون ات እግዚአብሔር ይመስገን ደህና ነው ወጥበልጭ ገብረን እግዚአብሔር ይሁን ካብዘለና ያሐፍክን ብሊና በረከት ተቀበልና ክንከይዲና ክብርና አምላክ ይሁን ተፈለዩ رخص ዘበላይ አይተንክፉ አናኻ ቀበለኩም የዝበለ ጎይታ سمعنا لنا كنفل እግዚአብሔር نفس وكفنا حيلن ጸጋን ያበና ክብርን እግዚአብሔር ይሁን በረከት ተቀበልና ክንከይዲና ቀድሚው ሐጭር ጸሎት ክንጽልይ ንጎይታ ኸነ መስክኖ እግዚአብሔር አምላክና በዚህ ረፍድዚ በቃልካ ስለዝመጻእካና ሕያው ዝኾነ ቃልካ ስለዘስማዕካና ተፈለዩ ስለዝበልካና ጎይታ زي تفلنا يو ነገር እንተለና عينتنا خفتلنا كنريهم مو خنفله كابنا خازي يخبر زبله كله خنرحق زمننا كله عدمنا كله غزينا كله نسخات خبر له كون باسم يسوع كريستوس نصلي زمعلت زيافلي تمعلت قبرلنا كابزوصينا خنكيد كلنا مقدنا كله نسخ حلفو كاف كفو زبله كله صورنا بسلام بدحنا معرفينا ملسنا بيتنا دما بيت حقوس بيت فغري بيت سلام بيت دحان بيت سممع كبر لنا بيتنا بيت صلوت يخون بيت مزمور بيت مسكانا يخون لنا كل خبرنا خان بكالونا مسلاسل زرفتك تمسكن بشم يسوس آمين كلنا داونا العلنا بركة نكبلنا እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምጣውኩምን ሙጻኩምን ምድቃስኩምን ምትንሳኩምን ይሐሉ እግዚአብሔር ክፉትና ይበረከት ሰማይ አብልዕሊኩም ይግበር አብትኸድዎ ዘበለ ሁሉ መጎስ እግዚአብሔር አብገጽኩም ይኹን ዝበረኸዚ ብስም አቦን ወድን መንፈስ ቅዱስን አብልዕል ነፍስ ወከፍኩም ወንብረለኹ ተባረኹ مس بركتكم كيدو أقول قلتنا ودينا هنا نحد حدكم بقدس